جاگە لە بیرەکەی بارەوە دوور وێڵاڵێ اینجا انتظارین میو دوور وێڵاڵێ جاگە لە وێرەکەی بارۆ قامێڵ وێڵێ. سپاس و دەست وەش بێ کەرمێجە کاک عەبدلی خەریکە ئا وە شێرەکا وە شێکەرۆ ئێمەش هەر یۆ بە نوع یە یۆ ما دەورەکا و یۆ ما سەرەکا یۆ ما دەمگەڕەکا کڵاشەکا چنمێ و ئامادەی شاکەرمێ دەست وەش بێش کەرمێ چنە ئێمە هەر یۆ مان بە نوع یە خەریکێنمێ و زیندەگی بوو ما بەرمێ ڕاوە. کڵاشەکەج الحمدللە منێ دەردە وێ ما وەرۆ ژەنەکێ چە کڵاش چنۆ چە پەرگەما من یۆرە دەرۆ لیباس و وژ وەرۆ کە زەحمەت و پیاکە پیاکە دەرامەد ژنە بوو ئێ دەردە وژ وەرۆ کە پە لیباسیش بوو پێ پەسەنداز و کڵاش بوو حەتا چی دەگامانە هەنێ کناچێ هەنە بە ڕەنج و شانا و زەحمەت و وژ یانێش سانانی جە مەریوانە جوێج و سازینە هەر بە زەحمەت و وژ هەر ئەپی کڵاشە. ئی کارگا خوای نان یەژدان تامی چنی چەند دانێ واڵا عەزیزا ئیستفادەش کەرمێ چەنە بەنەو خوای زیاد بوو ئێمە ئیشاءاللە خوای سەر بۆ شرۆ کەرمێ بەکاری و ئی کاریچە تەقریبەن حاڵاتێ زەنجیریشن تەنها وێم تەنیا نان مەوەرو چەند دانە نەفەرێ چیگەنە خەریکێنمێ نان بەدەست مارمێ و نان وەرمێ ئینە چیگەنە شرۆ کەرمێ بە کار و کڵاشی ئینە ئۆستاد و کڵاشینمێ هەردوو خزمەتیت کەر و کڵاشی کەرمێ ئینێج کڵاش چنەکێنێ خەریکێنێ مەشغوڵێنێ کار کەرا بە کار و کڵاشی یاخوا لاشەشا ساغ بۆ یاخوا خوا موانەتیشا بدۆ یاخوا پاک دامەنێ با ئیشاءاللە تاوا ئیمەش دەس و ئەوەڵ خوایە نان وەرمێ و دووەمیش دەس و ئی واڵا عەزیزاوە کڵاشێ ما پێ چنا من کڵاشێ کەر و ئایج چناشا ئەتر ئا وەختی بەرمێ شاپەی دەر و بانە و سەقزی و عەرز و خزمەتیت کەر و ئا شارا برەشمێ شا و پوڵەکەش تەمین کەرمێ و مارمێ شوێ تەقسیمش کەرمێ پێی شارە نمازمێ ئێچ کەم بوو دی ئیشاءاللە پوڵی بالا. سەرم ساز بۆ دوور وێڵاڵێ دەگیان دەچنور و کێمەولو دەگیان دەچنور و کڵاش ئی کڵاشە غەرق و ڕەحمەتی بۆ کاک عەبوبەکر خەڵک و تەوێڵەی ئێراقی بیەن عەرز و بە زەحمەتش کێشتەن ئی کڵاشە تەرحگوزاری کردن و ئێمە چیگەنە ئیستفادەش کەرمە چەنە خەڵک و هۆرامانی و هەجێجی و نۆتشە و تەشریف شابردن لوانێ لاش وە فێرێ بیەنێ و عەرز و بەحزورد ئامەن یەواش یەواش جە نۆتشەوە و جە عەرز و بەحزورد تەوێڵەیوە و ئامەن پێی دیمرە ئامەن نۆتشە و ئامەن هەجێج و ئامەن دەل ئەتر دەل ئیسە فعلەن مەنشورە بە کڵاشی عەرز و حدود و 700 800 ساڵیان کاک عەبوبەکر عامرە خوایش کردێنە ئیسە هەر کەس هەر نوعیە کڵاش سانۆ بە نامی عەبوبەکری وەسانۆش عەبوبەکر ئانە ساڵێ فەوتش فەرماوان عەرز و بەحزورد ئیسە فەقەت ئی کڵاشە ئیسەی نا دەس و واچمێ چەن نەفەریەوە. بخوا پاکی پیجاره و کسی کم گیان گیان. جابڕێ نۆ ناوێ گێ.